السلام علیکم فرینڈ، کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ ہے، خیریت ہے؟ امید ہے تساں سارے بھرا ٹھیک ہوسو، اللہ دے کرم نال، فضل نال۔ ماشاءاللہ، اڄ دا ولاگ بݨیندے پئے ہیں دیہاتی ماحول، دیہات دا ماحول ہی تہاکوں ݙکھیندے ہیں۔ تے ٹریکٹر لڳے پئے ہیں، ٹرالی بھریندا پئے، او وی ݙکھیندے ہیں۔ تے ڄلدے پئے ہیں، شام the time ہے، مغرب the time ہے۔ تے انشاءاللہ ولاگ تہاکوں انشاءاللہ زبردست لڳسی۔ تے افسوس والی ڳالھ ہے، سارے ملک وچ جیڑھے حالات چلدا پئے، اللہ پاک معافی ݙیوے تے اللہ پاک بہتری کرے انشاءاللہ۔ ٹھیک ہے نا؟ السلام علیکم۔ نوری شکر ہے تھا وسی کا وچا تے حالی۔ نوری وچا دا۔ ہاں۔ واہ واہ تے واہ واہ، جیویں بلوچ۔